دا نورانی خطاب ہوسی۔ آپ علاقے دی عرصہ دراز توں بڑی سوہݨی خدمت فرمیندے پن اور ساݙے عقائد جیڑھے ہن، او واضح کریندے پن کہ ساݙا عقیدہ اے ہووݨا چاہیدا ہے۔ آپ دا خطاب وی ضرور تھیسی اور ݙو ایسے نعت خواں وی موجود ہن جیڑھے کہ ٻہوں شہرت رکھیندن پورے پاکستان بھر وچ، خاص طور تے بھائی اللہ بچایا صاحب ہوراں تشریف فرما ہن۔ اللہ انہاں دے ذوق وچ مزید اضافہ فرماوے اور دن بدن ترقی دی منازل طے کریندے ہوئے سید خضر عباس شاہ صاحب وی موجود ہن، انہاں کول وی کلام سݨسوں۔ ہک نکی جیہی ڳالھ کر کے میں سید خضر عباس شاہ صاحب ہوراں کوں دعوت ݙیساں نعت دی۔ کافی عرصے توں محفل نعت تھیندی ہے۔ جیڑھلے میلاد دا موسم آندے، میلاد دا موقع آندے، خوشی دا موقع آندے، کجھ ساݙے علماء حضرات ایسے ہن کہ جیڑھے نعت خواں کوں پہلے روک ݙیندن کہ جناب حسین علیہ السلام دا ذکر نہ کرائے۔ صحیح ہے، صحیح ہے۔ اللہ، اللہ۔ خوب ہے، خوب ہے، خوب ہے۔ اے کیڑھا عقیدہ ہے؟ خوب ہے۔ کیا بات ہے، کیا بات۔ اے کیڑھا دین ہے جیڑھا توں پرچار کریندا پئیں؟ ہاں، سچ ہے۔ جنہاں دے خاطر صدقے تیکوں کلمہ نصیب تھئے، جے توں سجدہ ݙیندا پئیں، تیکوں سجدے دی توفیق تھئی ہے، نہ تاں بھیݨ نال تیرا نکاح تھیوے ہا۔ ہائے، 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 سچ ہے۔ الحسین منی و انا من الحسین۔ صحیح بات۔ قبلہ شاہ صاحب تشریف فرما ہے۔ الحسین منی، حسین مجھ سے ہے، و انا من الحسین، اور میں حسین سے ہوں۔ ایندا مطلب کیا ہے؟ اگر ایں چیز کوں، ایں حدیث پاک کوں تشریح کروں تاں حضور سئیں دا ذکر حسین سئیں دا ذکر ہے، حسین سئیں دا ذکر حضور سئیں دا ذکر ہے۔ پر توں کیڑھی حیثیت نال روکیندیں کہ سٹیج اتے حسین علیہ السلام دا ذکر نہ کیتا ونڄے؟ کیوں؟ صدقے، صدقے۔ اور ہی اوندی خجالت، اوندی غلط عقیدہ دی بنا اتے میں اوندا جواب لکھے۔ صدقے، صدقے۔ وقت دا تقاضا ہے۔ اور میں گزارش کریساں سید خضر عباس شاہ صاحب ہوراں آسن اور او کلام پیش ضرور کرن کہ ساݙا عقیدہ کیا ہے۔